پاک دامنی۔ مردے وتی لوگا آتک۔ آئیا دیست زالے گریوگا انت۔ یہ کارء سببی جست کت۔ زالا گوشت، یہ درچکء سرء مرگ منا بے سریگ و بے سترا گندگ انت۔ منا ترسیت گنہکار مبن۔ مرد چہ زالء ہدا ترسی و پاک دامنی باز وشحال بوت۔ آئیا زالء پیشانیگ دروت دات، تپری آورتی و درچکی گڈت۔ ہپتگے رند یک روچے زوتر چہ کارا واتر بوت و لوگا آتک۔ آئیا دیست کہ زال گوں وتی لنڈریں یارا دلگوش انت۔ مردا وتی لہتے زلورییں سامان زرتنت و چہ شہرا در کپت۔ آ دوریں شہریا رسیت۔ دیستی بازیں مردمے حاکمء کلاتء دیما گر انت۔ آئیا سبب جست کت۔ گوشتش، دزیا حاکمء ہزانگ جتگ۔ ہمے دمانا آئیا مردے دیست کہ وتی پادء لنککانی سرا راہ روگ ات۔ جستی کت، یہ واجہکار کئے انت و پرچیا چو راہ روگ انت؟ پسہ اش دات، یہ مئے ملکء ملا انت، لنککانی سرا راہ روت کہ مور لگت مبنت۔ مردا گوشت، منا پلان سوگند انت کہ دزون در گپت، منا حاکمء کرا بریت۔ آئیء حاکم گوشت، تئی دز ہمے ملا انت۔ رند چہ بازیں لٹ و کٹ و جست و پرسا ملا منت کہ دز وت انت۔ حاکما چہ آ مردا جست کت، تو چطور زانت دز ملا انت؟ مردا پسہ دات، زمانگا منا سوہو کتگ۔ وہدے تو دیست یکے گیشتر چہ حدا پہریز کنت و وتی نیکراہی ستایا کنت، بزان کہ یک عیبی پوشینگ رندا انت۔